صحرائي ٿر ۾ 12 ربيع الاول جي موقعي تي مرحبا يا مصطفيٰ جي نعرن سان گونججي پيو. پوري دنيا وانگر ٿرپارڪر ڇاڇرو جي ڳوٺ ڪاٽڏيجي ويري کان ريلي نڪتي الحال مولوي ڄام ڪاتياري پير جمن شاهه پڇمائي، ابراهيم راهمون، ايم اي راهمون، مشتاق ادريس ۽ ممتاز راهمون، مولوي علي محمد، سائين نور محمد شاهه پڇمائين، مهيار ارباب راهمون، سائين جميل احمد دائم، عبدالرحمان راهمون ۽ هزارين ماڻهن شرڪت ڪئي. حضرت محمد مصطفيٰ صلي الله عليه واٰله وسلم جي نالي تي جان، مال، عزت، آبرو هر شيء قربان. تاجدار ختم نبوت زنده باد جا نعرن جي گونججي رهي هئي. Report, Abdulrazzaq Rahmoon, news Sindh express news, Chachro.